دروت دراہ بات، شرپد چاروک گوشداروک، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپد ما یک سرحالے کہ اشیا دیما برانیں، گپ جنانیں اشی بابت ء، گوستگیں روچ ہم ما گپ جتگ ات ایشی بابت ء، دود ربیدگ ء بابت ء کہ دود ربیدگ ء تہا، بلوچ ء دود ربیدگ ء تہا آ کجام کجام چیزاں کہ آ بلوچ ء دود ربیدگ ء کاں۔ اے پٹ و پول ء ہاترا، اے سرجمیں پٹ و پول کہ استیں کتگ ورنائیں نبشتہ کار اسحاق رحیم ء، گوں ہمائی ء منت ء من اے معلومداری ء شمئے دیما آرگ ء ہاں۔ مرچیگی مئے سرحالیں مہمان جلی و نگن شانی۔ مہمان جلی یا نگن شانی ہما دود انت کہ لوگا مہمانے کیت، آئی ء پہ شرف عزت دئیگ بیت و وتی گورا مہمان دارگ بیت۔ بلوچ کرا گوں وشیں روح و پچیں دیمے ہما اتکگیں مہمان ء مہماندار وش اتک کنت، آئی ء وتی کلا جاہ دنت، بزاں وتی لوگا جاہ دنت، پر آئی ء وردن و وراکے جوڑ کنت، پدا آئی ء چو وتی دیدگاں دوست داریت۔ بلوچ ء گورا مہمان ء عزت و شرپ پمیشکا سک باز انت کہ تہنا مہمان نان وارینگ یا لاپ دئیگ نہ بیت، بلکیں مہمان تاں ہما وہدا بلوچ ء کلا یا میتگا مہمان انت، آئی ء وتیگ سرپد بیت۔ آئی ء سرا اتکگیں ہمک مشکل و سکی ء گوں آئی ء ہمراہ بیت۔ اگاں مہمان ء سرا ناگتی جنگے بہ کپیت، ہم مہماندار یا مہمان جل وتی مہمان ء نہ درویت۔ گوں آئی ء جنگ ء روت، گوں دعوا ہم روت، گوں آئی ء رکینگ ء واسطہ آئی ء ہمراہ ہم بیت۔ پمیشا گوشنت کہ بلوچ ء سر گوں مہمان ء یک راہ انت۔ مہمان یک حسابی ء بلوچ ء گورا باہوٹ و میار ء حساب ء انت۔ مہمان تریں وتی بہ بیت کہ درآمدیں راجی ء سیادی بداریت، پہ بلوچ ء یک حساب ء انت۔ آ تاں مہمان انت، بلوچ ء آئی ء ہیال و ہنان گور انت۔ آئی ء ہر چیز ء ہیال و ہنانی گور انت۔ آئی ء پاریزا بگر، آئی ء کستیں ورگ و نوشگا، آئی ء جاگہ ء ہاترا، آئی ء ہیالداری ء۔ اے بتل ہم بلوچانی گورا سک مشہور انت و نام کپتگ کہ مہمان ء دو بر دوست دار۔ بزاں مہمان ء سک باز دوست بدار، انچوش پہ آیگ وش اتکی بکن، انچوش پہ رہادگی ء شرپ و عزتے بدے۔ گوں مہمان ء آپ و تام ء پجیا بلوچ ء گورا اے ہم الم انت کہ درا چہ اتکگیں مہمان وہد دیگ بیت، گوں آئی ء دیوان کنگ بیت۔ اگاں میتگ ء یک مردمے ء گورا مہمانے کیت، گڑا ہما میتگ ء درستیں مردم جہد کننت کہ مہمان ء حال پرسیا وتا سر بکننت۔ پمیشکا بلوچ ء دگہ جاگہے گوشتگ کہ نانے نہ بیت گندمی و سخنی بہ بیت آدمی۔ نانے نہ بیت گندمی، سخنی بہ بیت آدمی۔ بلوچ مہمان ء قدم ء نیکیں پالے سرپد بیت و آئی ء پہ وتی لوگ و زندمان ء رحمتے زانت، پمیشکا گوں مہمان ء آیگ ء سک باز وش بیت۔ اے زمانگ ء و ورگ و نان ہمک مردم ء گورا بے حساب است، بلے گوستگیں زمانگ ء کہ بلوچ ء گورا شد و بزگی بوتگ، انچیں وہدا لوگ ء نانے پہ ورگ ء نہ گواہتگ ہم، وہدے کہ مہمان اتکگ، گڑا بلوچ ء آئی ء اے سما کنگ ء موہ نہ داتت کہ مئے گورا ہچی نیست، بلکیں گوں وش تبی ء مہمانی وش اتک کتگ و پر آئی ء کجام ہم دابے ء تامی ء بندوبستے کتگ، نانی ء بندوبستے کتگ۔ اے بلوچ ء چاگرد ایں، بلوچ ء زندمان ایں، بلوچ ء ستک و ایمان انت۔ مہمان کہ کئیت، تہ آئی ء وتی روزی وتا گون انت۔ اے ہبر چو بتلے ء رواج گپتگ و ہر لوگ ء گوشگ بیت کہ مہمان ء وتی روزی وتا گون انت۔ اے راج ء گورا ناندہ و مہمان جلیں مردم گوں شریں رنگے ء شرپ دئیگ بنت و آہانی ساڑاہگ شریں رنگے ء بیت۔ پمیشکا بلوچ ء گوشنت کہ ناناں ہما مرد دئینت، پیریں پتاں نان داتگ انت۔ ناناں ہما مرد دئینت، پیریں پتاں نان داتگ انت۔ یا داداں ہما مرد دئینت، داداں ہما مرد دئینت کہ پیریں پتاں داد داتگ انت۔ بلوچ ء گورا اے ہبر ہم ستکی حساب ء منگ بیت کہ پہ نان دئیگ و مہمان دارگ کس گریب نہ بیت یا نہ کٹیت، گار و ناموران نہ بیت۔ اے گپ ء درور شمارا گوں اے بتل ء پہ جوانی ء دست کپیت کہ نان دئے وار بیت، بلے گار نہ بی۔ بزاں اگاں ناندہیں مردم ستر وار و بزگ و بدحال بہ بیت، بلے آ وتی راج، مہلوک و ملک ءِ تہا کدی گار و گمنام نہ بیت۔ آئی ءِ نیک و شریں نام پہ مدامی زندگ مانیت۔ بلوچ ہما مردماں ہم ناندہی ءِ سکین ءَ دنت کہ پراہاں مہمان دارگ یا نان دئیگ سک انت۔ گوشنت کہ کسے اگاں مہمان ءَ نان واری نہ کنت، بلے الم انت کہ آئی ءَ سلاہے جنگ بہ بیت۔ بلوچاں گوشتگ کہ نان ءِ دئیگ سک انت، اگاں نان ءِ دئیگ سک انت، بلے سلاہ ءِ جنگ حق انت۔ بزاں اگاں کسے ءَ نان وارینگ ءِ ہاٹیگ نیست، ہم وتی دودانی پدا مہمان ءَ سلاہے بہ جنت۔ بلوچ ءِ گورا گوں مردین ءَ ہوار جنین آدم ہم مہمانداری ءَ پہ وت پہرے سرپد بنت۔ اگاں مہمان بیت، مردین لوگ ءَ کس مہ بیت، تہ جنین آئی ءِ دیما در کیت، شرپے بکشیت و آپ و تام کنت۔ آئی ءَ شرپ و عزت دنت۔ اگاں بلوچ ءِ بیردار ہونیگ یا دژمن ءِ سر پہ ردی آئی ءِ لوگ ءَ بہ کپیت، اے وہدا بلوچ وتی بیردار و ہونیگ ءَ ہم مہمان سرپد بیت و آئی ءَ دست پر نہ کنت۔ بلوچی میتگ ہر کجا کہ ہست، کجا ہم بلوچے نشتگ، تاں اودا مہمان جاہ و اوتاگ مرچی ہم الما دست کپیت۔ بلوچ ءَ شر گوشتگ کہ شپ ءَ استال وش انت و گیابان پہ بلوچ۔ شرپمند، اے دود بلوچانی مہمانداری، نگن شانی، اے مرچی ہم کہ استیں ہستاں۔ شہرانی تہا ہم ہستاں، شہرانی تہا آخر گندگ نہ باں، ہاں وڑا ظاہر نہ باں، بلے وہدے کہ کچگی دمگاں شمئے سر کپی، کوہستگاں شمئے سر کپی، ہلک و میتگاں سر کپی، ہر جاہ کہ بلوچے نشتہ، اے دود، اے مڑاداری، اے مہمان نوازی، اے گوں بلوچ ءَ ہمگرنچ انت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.